كبيديو كم تزبال زلو ኣብ ትግራይ እውን ከቢድ ምዃኑ እዚ ኩሉ ተፈፂሙ እዚ ተገይሩ ከመይ ጌርካ እዩ እቲ ኢምፖሲብል ጥራሕ ብቅድሚት ናምፃኻ መዓት ዓዲ ተጠቒሙሉ እዩ ሓንቲ ኣብነት ክንወስድ ንኽእል ኢና ብኻልኣይ ዓለም ጦርነት ጃፓን ብኣቶሚክ ቦምብ ተደብድዮም ናጋሳኪና ሂሮሽማ ክሳብ ሕዚ ኣሰር ዘይለቐቐ ማለት እዩ እሱ ጥራሕ ኣይኮነን ዝተሰዓሩ ናይ ኣሜሪካ ጀነራል ን5 ዓመት ኣመሓዲርዎም እዩ ካብዚ መሓርካ እዩ ميتا الله حقي سلام سلام كبرى تخاتل تلتي في خميس أنا حكم تمليسنا متسيناكم علنا يا نايلوم مدواتنا كمز تري وزلهم حجخا حدش تفات تجراين هو حتى النبي يزبل يا نري لنا هنا نصمدو تعينت جوس جواسات جبرلو صمدو ناي شعبيان هو حتى ناي تفات صمدو نبي جت يمزو خود زلو مراحت هو حتى تجراي نبي جت يوصلوا شعبيا نتجراي نيرترا ملتي مدربدا قيرو نيرترا ملتي حزبات نيتو وإيرترا سبع ألبياكو أب إيرترا ريسا خلع زخل من إسيلا أب إيرترا ولا دخط أورن كألن زخل يلا أب إيرترا أفريو نعدن حزبن كخون زخل من إسيلا أب إيرترا زلو سن أمراوت أجمز جبره أب إيرترا زلو متى عدلوا المطو أب إيرترا زلو أب تحت حسم ملكناي شعبية خوينا أب بارنت بقى لومي نابي زي فلت صباح بقى لوم دك إيش اللي حراي صباح خنابي زي فلت متى يحوسوا الزبالة ولا ده يزلوا بإيرترا تزلوا كمان تزلوا يزبلكم زلوا سلازة أب تجراي إذن مقباري حجز خيات زلوا سمع الله خدي ورا تخاتل تلو تي في سو كريان تدعى خوينا تي ناي تجراي كونتات أسقايو شعبيا تقام مسيلوم قال تجارو كاب مسبل تقلنا مش شعبيا بقى تعيقيرهم كو حجي بقى ان تجراي نهلاونا تجراي سيبلو له ولا مش سيطان يمزلونا زلوكو سلازي شعبيا سيطانيو مش سيطان صميد كا اب تجراي بملئታት ጠፋአሉ ተዘይኮይ ነበር ትግራይ ትህልወሉ ኹነታት የለን ስለዚህ ንስማዓሞ ጽምዶ ከቢድ እዩ ከምቲ ዝበሃል ዘሎ ኣብ ትግራይ እውን ከቢድ ምዃኑ እዚ ኩሉ ተፈፂሙ እዚ ተገይሩ ከመይ ጌርካ እዩ እቲ ኢምፖሲብል ጥራሕ ብቅድሚት ናምፃኻ መዓት ዓዲ ተጠቒሙሉ እዩ ሓንቲ ኣብነት ክንወስድ ንኽእል ኢና بخلع علم طورنت جابان بأتوميك بومب تدبيهم ناغاساكينا هيروشيما كساب حز أسر زي الأمال ستر حيكونن استسعروا نا أمريكا جنرال ن5 عمت محديرومي كوزي محركاي محديرومي ግን ተመሊሶም አሜሪካ ተጣሚዶም ንምንታይ አሜሪካውን ናይ ምብራቅ አውሮፓ ሶሻሊዝም ከይመጣ እሰሙን ዓዲ كدحنو كافت مسبرتي كدحنو رأيمو نصمدو خمي يقلصالو حج رأيوه تو تي زقلص زلو ناي هاجرات ناي بعل أمريكان ناي مبراغن استراتيجي مخا بهاجر درجاي حسبو أب تجراي جن أب إيرتران تجرا أب شعبيان هو حاتن زرق زلو جن تجراي ملئت إثيوبيا حج في خملو خلو كيلنا أنا نبسنا بلو صباح نقول أجم تسفاتات قرط خلو فيدرال منغستي بجت كلكلنا بلو نداد كلكلنا بلو ندادي ما علي زي بل نداد مدهانيتن ناب تግራይ كل اخصنيحم شعبيان هو حاتن كما قولون كفلون وزحزح قبلون صنيحم اطوارات ماسيو حقنت الله ديبلون سي كاب اذربيجان اطوار ليخم الله بمنገድ شعبيا مراحته هو حات هم زبل رئنيره ስለዚህ እዚ ጥሕሰት ልዕላውነትዩ መንግስቲ ኢትዮጵያ ከአብ በመጽናዕት ዝተደገፈ ጭብጥታት ያቀርባሉ መራሕቲ ህወሓት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኮይኖም ዝገብርዎ ዘሉ ተቢዕንኩም ማጎትሉ ዘይክእሉ ተጋሩ ህወሓት ትሰርሕ ዘላኩ በቃ በጀት ናይ ፌደራል ደው አቢለ የለኹ እንድሕር ዳኢሉ ናይ ትግራይ በጀት ፌደራል መንግስቲ ስለምንታይ እንተ ተባሂሎም ያዝ ዝለኣኮ በጀት መግዝእ ጽዋር
استفعلالي نجارات ناي قلب نسراويت مدراجوي نسراويت معلمي مهنة سراويت نهزب استبهلس ناب سراويت حدش تململا سراويت استفعلالي من قسقاسات أطواراتن كالئن أشبرت حيلتات عم حجاز بعل فانو نقلن فانو مريحناتو بملو تقليلو أما قلقا ميتوما الحج سلازي خمي جير إمزو قلت أزولو السبعي زما ساسل صمدو تسعمي دون قتيلو مين بأتم يبوم تدير ديوكا محبرة سلكا دينك خول تفريدو كاوزي زغبد يلا من فتشمو من مكبر يلا عسر شعته عسر شو عته نفس الآن السوفيت السوفيت سوشياليزم كسا عسر شعته 33 أمريكا وكنا هو منين نا إيديولوجيا فلا ينيرهم كأوها كم يا كادرتاتن ባህላውያን ጀነራላትን ህወሓት ብጣዕሚ يحفروا እዮም يحفروا ሕልፎ ዝደሊ ነገር ታያለ ሕዚ ገጢሙኒ ሓደጋ እታ ናይ መጀመርያ ጀነሬሽን ራይት ትበሃል ናይ መሰል ናይ ብሂወት ናይ ምንባር መሰል እዩ ተኸልኪሉ ዘሎ ህዝቢ ባይዘወይ ኣብ ትግራይ ብሂወት ክነብር كينبرن تخلكيلو زلو مرحبا ميل كينبرن تخلكيلو زلو حزب تግራይ بهوحات بفيدرال መንግስት ይኮን ፌደራል መንግስት ዳ አየር ይልእኻሎ መጓዓዚ አየር ካብናብን መድሃኒታት ይልእኻሎ ሰልዲ ይስላዓሎ ሓገዛት ገብራሎ ይኩን ግን ኩሉ ነገራት بفيدرال መንግስት ዝመጽእ ንህወሓት ሰራዊት መህነጽ ይኾናል ኣብ ሓደ ግዜ ሲ ንበዓል እዚ ብሓጺር ንኹሎም ቶም ባህላውያን ጀነራላት ህወሓት ኩሉ ግዜ ይገልጹ እዚ ካብ ዲያስፖራ ኣብ ሰለስተ ከፋፊሎም ንባህላውያን ጀነራላት ህወሓት ኣብ ሰለስተ ከፋፊሎም ታይም ገይሮሞም ነቶም ደሓንዮም ማለሲ ይላኣኹና እዮም ተግባራት يفصم يوم حبريتات ون يمصيهم حبريتات ون حزب خكفافلولن بقى ان حزب خزابع زخل حبريتات ون يتحلالو في مولا نفس سراويت استبهلو 5 مليون دولار نا بانكوم اتيو نتوم بقى دحانيم كل ነገር بقى زبلنايم بملؤ يتغبروا يفصمولنايم ግን ከአድ خمታት አለዎም دحانيم بر بتعمي نفعاتهم دحر دአ ጽቡቅ ጌርና ሒዝናዮም ጽቡቅ ጌርና ተመልሚልናዮም በሐጺሩ ውድብና ደውኢላ ዘላ ሳልኦም ያ ዝተባሃሉ 10 ሚሊዮን ዶላር ንባህላውያን ጀነራላት ህወሓት ነቶም ቁተሉ እንተይለሞም ዝቆትሉ እሰሩ እንተይለሞም ዝኣስሩ መሓሩ እንተይለሞም ዝምሕሩ ኣጥፉ እንተይለሞም ዘጥፉ ኩሉ ነገር በቃ ህወሓት ግበር ብህወሓት ዝመፀ ትእዛዝ ወዲያው ዘተግብሩ ከዓ 15 ሚሊዮን ዶላር እባ ሚሊዮን ብር የዝብለኩም ዘለኹ ሶሪ 15 ሚሊዮን ብር ኣብ ኣካውንቶም ካብ ዲያስፖራ ኣትይዎም ኣታውት ገይርሎም ቴሌፎን ምድዋል የለ ገለ የለ ኣካውንቶም ኩሉ ተመዝጊቡ ንብምሎም ነቶም ዝተሓተ 5 ሚሊዮን ብር ነቶም ዝማእኸላይ ደረጃ 10 ሚሊዮን ብር ነቶም ኣብ በቃ ንህወሓት ህይወታ ዝኾኑ ባህላውያን ጀነራላት ህወሓት ከዓ 15 ሚሊዮን ብር ኣታዊታት ተገይርሎም ቶም ብምሎም ኢዶም ከምዚኣ ገይሮም ንሕና ካብ ሎምን ኢነው ኩሉ ኣካላትና ንህወሓት እዩ ዝበሉ ኣብ ኣዳራሽ ኮይኖም ባህላውያን ጀነራላት ህወሓት ንሶም ማለት ወላ በዓል ዝደርፍ ተጠሊመ ዝብል ዘሎ መንሽሙ ገብሩ ፋኖ ገለመለ 5 ሚሊዮን ብር ዳርጋ ኣትይዎም ሕሰቡ ያ ስለዚ ትግራይ ኣብ ከምዚኦም ያ ወዲቓ እዚኦም እዮም ሕጂ ጽምዶ ምዘዋፃና ፀሚድና ኣለና ጥራይ ኣመልሶም እንታይ ኢኹም ትገብሩ ዘለኹም ዝጽምዶ እንታይ ማለት ድዩ ሻዕብያ ኩፍታዊ ኩናትን ደላይ ኩናትን ኣብ ኩናት ዝነብርን ኣብ ሰላም ዘይነብር ንሰላም ዝሕሰም ንኩናት ዝናፍቕ ሻዕብያ ኣብ ዝተባሃሉሉ ንሕና ምዘዋፃና ፀሚድና ኣለና እዚኣ እታ መልሲ ዘላ ናይ ባህላውያን ጀነራላት ህወሓት ንሓደ ባህላዊ ጀነራል ህወሓት እንድሕር ሓትካዮ
مزوات أنا تأميدنا لنا إزبلكا رأي منجس إثيوبيا خحيدهم تحسيمهم زواتهم منجس جل شعبي أخوي ها نظام السلزي أنا مرققات ولا مسيطان حبيرو كرقان صالو أيوة بك ولا مسيطان حجي بك خلاص شعبي شيطاني مسوق خيدم تجراي نمتفايزي تجراي مثلا مرقات مو فيدرال منجستي أب هاجركا أبناء هاجركا حق خون كمالتي حسبوا تاي مالتيو ولا مسيطان تجراي نمتفا أمبر تجراي ناب سلام نمتاوكو نتجراي سلام كفترة لازم خلا حيل أفريسهم في جزيام محدار تجراي إذا حج زلوا نتجراي لكي مزتفى حيلي بهلاوي جنرالو شو أنت مرحته وحاتهم ناي أب تجراي زلوا حيل حجي تجراي لكي مزتفي كنبر تخوينا تجراي كنبر علوها كتأفة تخوينا جن تجراي لكي ما يختفى زبلي دك عبيد منهم ده حزب تجراي نق فرق كبليو مرحتون رأي نسم ده شيء بقى حزب تجراي أبزيا بايزوي قليت أوي ولا زي كيدانا أمانة بقدامي نسم ده زي دقف كأسر على لوق قتل على لوز بلو نمرة نايب عز زرباي نايب هلاوين جنرالات هو حتى زازي ناي مرحته هو حتى زازي نسم ده زي دقف كريشيان كأسر بقى قال سنة نتوم أنصار نسم ده زخورة أكلات نعوم يخون ذلوب نيرو كيدانا أمانة بقدامي فرق كله ولا بدفرت تتعميدو هوتهم كدحنا الله حزب تجراي كدحن كم حضرت سوق قصل نفتنا مودات علامو كويس حلو جزءاتو حدنتو كرغاغص الله نسي زتخوسنا تفرقل زنا بوتو زمدنا غار زي يخسعر زلو حجي جزءاتو حدنت كملسالو نسي زتخوسنا وتمالو كو تجراي سلستوررت زي كونسي مراحته وحات اب حق خيقربو እቶም ኣብ ኢሃደግ ኮይኖም ንኢትዮጵያ በቃ ሃብታን ንብረታን ዝዘረፉ ከይሕተቱ እኳ ኩናት ተኸፊቱ ህዝቢ ትግራይ ግን ኣይተረድኦን ከምዚ ሕጂ ንብሎ ዘለና ከምዚ ሕጂ ዝብሎ ዘለዎ ኮይንዎ ማለት ነው መደበኛ መንግስቱ ክመልሰሎ ዓዲ ናይ ማሕበረ ኢኮኖሚያዊ ዕብየት ክትጅምር ኣለዋ እዚ ከዓ ክግበር ምንም ጥርጥር የለን ሕዝቦ ክንሰግሮ ዘለና ኮይና ንሰግር ዘለና ምንም ሓድሽ ነገር ኮይመፀን ፕሮሰስ እዩ نت بروسس بتخكل مرداي نسم حنت قالسم تاع نت بروسس بتخكل ريالايز كاين غورو يتقالسي انصار تمنسي انصار تسراويت يخدلو كم مجمرياون تن عند تات نسنيا حزب تግራይ تحد عندي اول بريتوريا في سمولوت منغستي بغزياو منغستي بسابستيت تكيمولو سوناتهم غورو بفصعر غيرميو كلاي سراويتلو سراويتنا حيل تكاليو كوفو انت مص دوز بلي كالاي نحنا كاب حجن دحر كل اكلاتنا ولاون وننا بقى ناي هوحات يلوم فريمو من ايدم حفاب يلوم زي سراويت تግራይ سراويت ناي حزبي ዝኾነ ነገር ክመጽ خلو نحزبي تاي نحزب دا ناي هوحات يلكم اكلاتكم نا هوحات اركبكم ريومونيو سويلو بسكند هاند انفورميشن زي هنا بتكبر ريموين كفرسلو خالي اتي هزو بعلو كجاجلو بهراو فرح كفطرلو اب تግራይ مصكا نبلبال مصكا كزع مصكا بقى زير كو سبي بقى العلموت زلو يزبسلتي بروباغندا العلم زلو يزمسلكا العلموت زتاي يمسلكا بتعمل هات شقة مردا حزبي زي قتل له ولا مسوات خفيلون قتل يزلو زي بقلاج كزرب زلو بقلاج كنرادا حزب تግራይ بتخكل كردو زلو يقرم يتم سوات بايزوي ابزي الله صبوق يرو زغلصم نسمعيمو መንግስቱ የሀገር መከላከያ ሰራዊትን በትግራይ በኩል ማንቀሳቀስ ማሳለፍ አይችልም ካለ የቲፒኤልኤፍ ሰው ايه سو ملسو بجت مطيق يچلا سمعوا اب تግራይ ዘለው ጨቆንት መራሕቲ ህወሓት ናይ ፌደራል መንግስቲ ሰራዊት ደቡ ከውሕስን ደቡ ክከላኸልን ኣይሕልፍን ተይሉ ጽባሕ ንግሆ መራሕቲ ህወሓት ናብ ፌደራል መንግስቲ በጀት ኢሎም ክሓቱ ይኽእሉ ዶ እዚኣ እስክትመለስ ይኽእሉ ዶ ትክክለ
ፌደራል መንግስቲ ሰራዊቱ ልዕላውነት ኢትዮጵያ ንምውሓስ ናብ ዶባት ኢትዮጵያ ክሓልፍ ከሎ ኣይንሕልፍን እንተደኣኢሎም ጨቆንቲ መራሕቲ ህወሓት ፌደራል መንግስቲ ካብ ፌደራል መንግስቲ ጠለብ ከቅርቡ ይኽእሉ ዶ መድሃኒት ነዳዲ በጀት ይኽእሉ ኦሬዲ ጥሒሶሞ እኮ ነዳጅ መጠየቅ ይችላል ከፌደራል መንግስቱ ሰርቪስ መጠየቅ ይችላል እስኪ መልሱልኝ በመድኃኒዓለም ነዳጅ ትጠይቃለህ በጀት ትጠይቃለህ ሰርቪስ ትጠይቃለህ ሲመች ከፌደራል መንግስት ሰዎች ጋር ሸራተን ምናምን ውስኪ ትራጫለህ ከዛ የፌደራል መንግስቱ ደግሞ አይ የናሽናል ሴኩሪቲ ትሬት አለብኝ ሰራዊቴን በዚህ አካባቢ ያንቀሳቅሳለሁ ተገቢው ድጋፍ ይደረግላቸው ነው ሲል ኖ እንዴት ያለ ነገር ነው ጎበዝ ወይ አይ ዶንት ኖ ቲፒኤልኤፎች እያሰቡ ያሉት እንደ ሌላ ሀገር ነው እንደዛ ነው የሚያስቡት አክቹዋሊ زيادة زرباكو بقى خلاص كطعمك بإيدك كوعيك بمانكا كزحلك بإيدك كوعيك بمانكا أب هو واحد زرق زلي مالت فعفعكم له خلو نفيدرال منقستي بحقوق حزوه كتقما من كله نا فيدرال መንግስቲ ክጉንበሑ ስለዚ ኣብ ትግራይ ንሪኦ ዘለና ሕጂ ኩሉ ጠለባት ናይ ፌደራል መንግስቲ ዓጽዮም ተመሊሶም ካጽባሕ ንግሆ ወላው ንህዝቦም ከዳናግሩ ንህዝቢ ትግራይ ከዳናግሩ ፌደራል መንግስቲ በጀት ስለዝኸልከለና ደሞዝ ኣይንኸፍለኩም ፌደራል መንግስቲ ነዳዲ ስለዝኸልከለ መብራህቲ የለን ፌደራል መንግስቲ በቃ ባዕላቱም ጾሁ ዋሓት ያና ፌደራል መንግስቲ ተቆርቦ ዘላ ይሄን የምለው አው ትግራዋዮችን አይደለም ይሄ የምለው ቲፒኤልኤፍን እና የቲፒኤልኤፍ ደጋፊዎችን ነው ሁሉ ጊዜ የምናገረው እንደዛ ነው ቲፒኤልኤፍ ህዝባዊ ወያኔ ሓርነት ትግራይ ቲፒኤልኤፍ ማለት ቲፒኤልኤፍ ማለት አንድ ዘፈን ታውቃላችሁ ጨርሲል አልወድም የሚል አንድ ዘፈን አለ ቲፒኤልኤፍ ባህሪያቸው ችግር ባይኖር እንኳን የራሳቸው ፕሪንሲፕል ችግር መፍጠር አለባቸው ሶዛት ሁሉ ይገርም ቆይ ሻዕቢያን ህወሓትን ሲከላስ በቃ ኣብ ሽግር ተዘይ ኮይኖም ኣብ ሽግር በቃ ኣብ ልሙፅ ነገር ኣብ ኩሉ ኣብ ጥጡሕ ነገር ክነብሩ ኣይክእሉን ኣብ ገደል ኣብ ሽግር ኣብ ኩናት ኣብ ፀገም በቃ ኩሉ ነገር ዋላ እንተ ተወዲኡ ከምዛ ዝብላ ዘሎ ባዕሎም ፈጢሮም እውን ኣብቲ ሽግር ነበርቲ እዮም ኣብቲ ኩናት ነበርቲ እዮም በቃ ኣብ ሰላም ዝበሃል ሲ ሕሶሞም ይንዖም ሰላም ሲ ሕሰም ንሻዕቢያን ንህወሓትን ሕሶሞም ፀገሞም እዩ ከምዚ ንሕና ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ በሓፈሻ ህዝቢ ዓለም ወላ ህዝቢ ኢትዮጵያ ብሙሉእ በቃ ኩሉ ሰብ ኩናት ዝፀልእ እሶም ከዓ እዞም ክልተ ጉጅለታት ኩናት ተዘየለ ኣይነብሩን በቃ ትርፊ ኣብ ኩናት መክሰብ ኣብ ኩናት ህላውነቶም ዘረጋግፅሉ ኣብ ኩናት ድላዮም ዝገዝእሉ ድላዮም ዝዕንድርሉ ሸፋቱ ዝቕየርሉ ኣንስቲ ሰብኡት ከይተረፈ ዘሕድግሉ ቆልዑ ዘባዕልግሉ ሰብ ዝሸጥሉ ድላዮም ዝገብርሉ በቃ ዕዳጋ ናይ ሓንቲ ሃገር ዘናግዕሉ ኣብ ኩናት ኣብ ሰላም ዝኾነ ነገር በቃ ኣብ ሰላም ጥሜት ኣለዎም ንዑ ኣብ ሰላም ጽምዋ ኣለዎም ጥፍኣት ኣለዎም ሞት ኣለዎም ተሓታትነት ኣሎ ውድቀት ኣሎ እዚኦም በቃ እዚ ስለ ዝኾነ እዮም ዘይነብሩዎን ዘይገብሩዎን ጊዜ ችግር እየፈጠሩ ያን ችግር ለማጥፋት ህዝብ እያስተባበሩ መደባደብ ካለባቸው እየተደባደቡ ፎከስ እንዳታደርግ አቴንሽንን እየወሰዱ የሚዘረፉ ወርቆች ምናምን ካሉ እዛ ላይ ኩዌሽን እንዳይደረግ ወንጀለኛ ሰዎች ካሉ የትግራይ ህዝብ እንዳይጠይቅ ልማት የትግራይ ህዝብ እዚህ አካባቢ ለምን ጎደለብኝ እንዳይ ጥሞና የሚሰልብ ነው በዚህ ወይ ነው የሚኖሩት ይሄ ፓርቲ ደግሞ እየከሰመ የመጣው
ከዚህ ቀደም ያማሃኝባቸው ነገሮች ነበሩ፣ ብዙ ነበሩ። እኛና እነሱ የሚላቸው ነበሩ። አሁን እነዛን እያጣ ምናምን መጥቷል። አሁን የሚጠይቁ ትግራዋይ ተፈጥረዋል። አሁን ለምሳሌ ቲፒኤልኤፍ ከምን ጊዜም በላይ የተዳከመበት ጊዜ እንደሆነ አብዛኞቹ ትግራዋዮች የሚናገሩት የሚሰጡን ትንታኔ የብላን ህወሓት ሕጂ ሻዕብያ ይህላው ያበቃ ብድሕሪያሲ ከውሑሳ ዝኽእል ሓይሊ ስለ ዘለዋ ከውሑሳ ክብል ከለኹሲ ፌደራል መንግስቲ ጎኒፅ እንድሕርዳት መቐለ ተቋፃፂሩ ሜይቢ ናብ ቆላታት ተንቤን ዘይክኸዱሉ ዕድል ክፍጠር ይኽእል እዩ ናበይ ደኣ ናብ ሻዕብያ ገፅ ስለዚ ንሱ እዩ ፈንጣሕ ዘብሎም ዘሎ እምበር ህወሓት ትማሊ ኣብ ጎኒ ህዝቢ ኣብ ጎና እዩ ነይሩ በቲ ዝፈጠረቶ ህዝባዊ ዝገበረቶ ኩናት በቃ ትማሊ ዓቕሚ ነይርዋ ክብል ከለኹስ ህዝባውነት ነይሩ በቃ ኣብ ልቢ ህዝቢ ነይራ ሙሉእ ብሙሉእ ዋላ ኣይኹን ኣብ ልቢ ህዝቢ ነይራ ሎሚ ግን ጠቕሊላ ካብ ልቢ ህዝቢ ትግራይ ወፅያ ምስ ህወሓት ሎሚ ኣብ ልዕሊ መራሕቲ ህወሓት ዝኾነ ነገር እንድሕር ተፈጢሩ ህዝቢ ትግራይ ሕቁ ይህብዋ እዩ ክላስ ትችላላችሁ። ይህን ካልኩኝ በኋላ ግን ለነሱ ደግሞ ፌርነስ የሚያነሷቸው ፌር የሆኑ ጥያቄዎች አሉ። ለምሳሌ የምዕራብ ትግራይን ጉዳይ የፌዴራል መንግስቱ ወደ ነበሩበት ይመለሳል ካለ የፕሪቶሪያው ስምምነት እነዚህ አጨቃጫቂ ቦታዎች ወደ ነበሩበት ይመለሳል ወይም ደግሞ ከተስማሙ ኬንያ ላይም ሳውዝ አፍሪካ ላይ በነበራቸው ውይይት እንደዛ ተባብለው ከሆነ አንዳንድ ሰዎች መጀመሪያ ወደ ነበሩበት ግዛቶቹ ወደ ነበሩበት ከተመለሱ በኋላ ነው ይገባኛል ጥያቄ መነሳት ያለበት ይላሉ። ሁለተኛ በሻዕቢያ በኩል ድንበር ጥሰው ገብተው ካሪኩለም ቀርጸው የኢሮብ ማህበረሰብን ወስደው እያስተዳደሩ ያሉ የኤርትራ መንግስት እያስተዳደረ ከሆነ ባጆይ ኩሉ ሻዕቢያ እኮ ትግራይ ብምልእታይ ኢሮብ ጥራይ ዘይኮነስ ትግራይ ብምልእታ ትሕተ ቁፅር እያ ትግራይ ብምልእታ ወሲድዋ እዩ ኣፅዋራት ፅዒኑ ካብ ኤርትራ ዝዓከሰን ስቆኢሉ እልፍ ገለመለን ኣፅዋራት ፅዒኑ ናብ ትግራይ ክመፅእ ከሎ ካብ ትግራይ ኣሎ ዝበሃል ንብረታት ብሕሳር ህወሓት ብዘቕረበትሉ ብሕሳር ናብ ህዝቢ ኤርትራ ወሲዱ እዩ ብክባር ዝሸጦ ዘሎ ህወሓት ሻዕቢያ የፌዴራል መንግስቱ ጣልቃ ገብቶ ይህንን ግዛቶቻችንን የማስመለስ ኃላፊነት አለበት። ያ ጥያቄው ትክክል ነው። አሁን ተግባር ላይ ደግሞ ልትመጣ ስትል ይህን ተግባር ደግሞ ራሳቸው ሲከላከሉት ደግሞ ታያለ። የፌዴራል መንግስቱ ለምሳሌ ኦኬ የኢሮብ ማህበረሰብን ኦኬ ወደ ነበረበት ልመልስ ብሎ ሰራዊት ላይ ያንቀሳቀስ ሲል ኖ አታልፉም ይላቸዋል። ያ ናይ ሻዕቢያ ተግባር ናይ ሻዕቢያ መልእክቲ ስለዝኾነ ናይ ግድን እያ ህወሓት ትቃወሞ ማለት እዩ። ፌደራል መንግስቲ ብድሕረይ ክኸውን የብሉን ብቅድመይ ሰራዊት ፌደራል መንግስቲ ብድሕረይ ሰራዊት ፌደራል መንግስቲ እንድሕር ዳ ኮይንዳ ተኸቢበ ጠፊእ ኣለኹ ኢላ ህወሓት ትሓስብ። ሻዕቢያ እውን እቲ ሰራዊት ናይ ፌደራል መንግስቲ ናብ ጥቑ ክቐርብ ኣይደልዮን ኩናት ኣብ ማእኸል ትግራይ እምበር ኣብ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ክትከውን ኩናት ኣይደልያን ሻዕቢያ ሓንቲ ግዜ እኳ ሕተኢላ ኣብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ከዓ ዕድመ ሻዕቢያ ሓፃር ምዃነ ሻዕቢያ መፅናዕቲ ወሲዱ ይፈልጣ እዩ ፅቡቅ ገይሩ ይፈልጣ እዩ ከምዘይሓድር ከምዘይውዕል ኩናት ተወሊዑ ረብሓውን የብሉን ኣብ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ኩናት ተወሊዑስ ሻዕቢያ እንታይ እዩ ዝረብሕ ኣብ ማእኸል ትግራይ ኩናት ተኮይኑ ግን ሓደ ኣብ ዕግርግር እዩ ዝነብር ትግራይ ብምልእታ ብመራሕቲ ህወሓት ዝፈሓር ዘሎ ወርቂ ባዕሉ እዩ ክፍሕሮ ሓደ ግዜ እኳ 18 ኩንታል ወርቂ እኳ እዩ ኣሕዲጎም ንመራሕቲ ንበዓል ዝሎ ምዛረብ ነበረ ባህላዊ ጀነራል ምግበይ ሃይሊ 18 ኩንታል ወርቂ በቃ ፅዒኖም ልኢኾሞ ናብ ሻዕቢያ መራሕቲ ህወሓት ሻዕቢያ ብውሽጢ ኮይኑ ወርቅኹም ኣይተቐበልኮን ኢሉ ልኢኽናዮ እንዲና ከም ዝበለ ነቶም ወኪላትኩም ሂብናዮም እንዲና 18 ኩንታል ኖ ክሳብ ሕጂ ኣነ ይፅበለኹ ኣይተቐበልኩን ስደድዎ በቃ በኣ ቁሒሞማ ስቕ ኢሎም መራሕቲ ህወሓት መንጀሪኖ እውን ሓደ ግዜ ተዛሪባ ነይራ ወርቂ ፅቡቅ ሓጊዝና ኣሎ ሳላ እቶት ናይ ወርቂ ኢና ኩሉ ነገር ንገብር ዘለና ግን ብዝግባእ ይሸጥ ኣብ መንጎሲ ሽግራት ይገጥመና ኣሎ ኢላ መንጀሪኖ አታልፉም የሚሉት የፌዴራል መንግስቱ ለመሰላችሁ አጭርና ግልጹ ኦኬ ኢሮብ አሁን ነው የታየው ወይ አታልፉም የሚሉት እንዴ መቼም ሊታየው ይችላል የፌዴራል መንግስቱ በማንኛውም ሰዓት ላስለቅቃል አንተ ተለቆ ግዛቱ መመለሱን ነው እንጂ ወይ አንደኛችን ኤርትራ ይሆናል ካልክ ኦኬ መብት ነው
አሁን ነው የታየም باي ذا واي يا ميت كوينا تانيها هوحات زي أيتجبرانيا مش شعبية حساب زهالوت هوحات مش شعبية حساب زهالوت سراويت فيدرال ندي حري أنا بدوب إيرتراخ تحلفون مالت زبط أي تحلفون كل يوم كنت أفيا شعبية أبقى أخوين خواجة أيكلين أنت تواجيو سحل كمان أيتأخلون يعني شعبية سحل كمان أيتعقبون يعني شعبية فيدرال منجستي أبدوب إيرتران تجراين تسفيرو هو حد كا فيدرال منجست بدي حرقان دحر دا أبدوب إيرتران تجراين دحر دا سفيرو أبقى سبات كتعفن سبات كتشوي كاب إيرتران تجراي دلايخ تجبر كاب تجراين إيرترا دلايخ تجبر ورك كل نجار أي تعملان عقمي يبلان بوتها يبلان جزية يبلان عدل يبلان that's why فيدرال منجستي ندي حرقهم كحلف فقادنياتات زي كونو زلو شعبيان هو حد that's كابزنا قيلهم يوم أي كونن أي تحلفن زبلو دلون فيدرال منجست مالتي حسبوا زيتي أجندة ناي مراحته هو حتى ناي شعبيان بقى تفعنا بدي حرينا خون يبلون نبدأ بإرتراخ تقع يبلون أبدا زلوا تدلي بعفار أبدا بتجراين عفارن تدلي بمحارة أبدا بتجراين محارن كاب أخ حلف يبلون نبانا قد قرب يبلون ندي حرينا سيترف نبانا قد أون تبق جيرو خد تقع يبلون زيم حزم زلوا جاكون تمرحته هو حتى شعبيان فلكوا جزاتو اللي من الاسماء ሚስጥሩ ቀላሉ ነገር መሰላችሁ አሁን ቲፒኤልኤፍ አካባቢው የጦርነት ሜዳ እንዳይሆን ምናምን ስለፈለገ ሳይሆን ከሻቢያ ጋር አሊያንስ ፈጥረዋል ቴክኒካሊ እየተናገሩ ያሉት እኛን አልፋችሁ ከሻቢያ ጋር ተደባደቡም እያሉ ነው የቲፒኤልኤፍ ሰዎች የፌደራል መንግስት ከሻቢያ ጋር የሚዋጋው እኛን ከጨረሰ በኋላ ነው ወይም ደግሞ እኛ የሻቢያ ጋርድነን እያሉ ነው በሌላ አባባል እንደዛ ነው ጭምቅ ሐሳቡ ያ ነው ሚስጥሩ ያ ነው ወደዛም ወደዚህ ማለት አይተበከብም ሆድ ዙሪያ ሜዳ አይተበከብም የፍሮንት ቪው ሳይድ ቪው ምናም ካልኩሌት ምናም ማድረግ አይተበከብም እንደወረደ በቃ አሁን ወደ ገደለው ስንመጣ በቃ በጨዋ ቋንቋ ነግረዋል you know what አንድ ነን ብለናል አንድ ነን በቃ ሻቢያ አትነካም እኛን አልፈ ስለዚህ እኛና ሻቢያ አላያንስ ፈጥረናል እያሉ ነው so ፈሪሱ ጸረ ተጋሩ هو حاس ተዋሂሉ ዝተአቀደ ጽምዶ እዩ راي ታይዝል ዘሎ እዚ ኻራይ ገና ይወደን እንዲ ጸረ ተጋሩ ጽምዶ ፈሪሱ ጸረ ተጋሩ هو حاس ተዋሂሉ ዝተአቀደ ጽምዶ እዩ ኣብ መቃብር ጽምዶ ተመስረተ ጽምዶ እዩ ቻው በቃ ኣብ መቃብር ጽምዶስ ዝተመስረተ እዩ ጽምዶ በቃ ጽምዶሲ ሓንተን ህላወና أبي كلاي كتتصامد وين كتدللك كتتصامد تلدلك أصلا كتتصامد مالته وانا زشيء تلدلك أها كتعدك واي تقرأي بزحات براند زورنا نعدي بزح براند يزلو حزب تقرأي بعلو أبي براند وهناتهم أمفراق أفريقيا نعاهم حزب بر تقرأي دا معات براند لو حزب تقرأي بعلو عب براندي يس جن مرحته واحد حزب حزب تقرأي براند تاتو كله يتقفوا له حزب تقرأي بسنك تشوكو أنت مرحته واحد جغرافيكالي أموتشو هنا تفضيل لنا جن نوح زبن إكزيست تقرأي حزبي بارنت فتسون زيت أنا كده حزبي حزب أمج أرشو بحسب تخصو طلع عدتات وزوان فسيسا تمكرا بديو محبر سواوي بعزوز قصله حزبي إذا زي براندي أمسرع أفريقيا ولا واحد براند زي براندي زيريو كابزو تقاي حزب تقرأي يلي ينبت زيك حبري زيك تمدي تاكرك تسمع سبت زي وتد انتهوين تبعي تلك نفتي مسوطات كلا أبتقرأي تقرأ لاينت عد تقرأ لاينت عد قرصانينت يا أبتقرأي عد معبالن عد تكنولوجين عد فتحن عد ديموك عد فتحن عد حقن عد مهورات تقرأي سي عد مهورن عد ليك أونت نمبر عد تقرأ لايك تكوني بلان
ተጋዳላይ ማለት በቃ ኣብዚ ግዜ እዚ ኣብ ግዜ ህወሓትን ሻዕብያን ንሻዕብያን ንህወሓትን ዝመውት ጥራይ ምናልባሽ ኣብታ ፅባሕ ትፍጠር ትግራይ ኣብታ ፅባሕ ትፍጠር ኤርትራ ምናልባሽ ኣብታ ፅባሕ ትድሕን ትግራይ ኣብታ ፅባሕ ትድሕን ኤርትራ ተጋዳላይ ሽዑ ንሪኦ ተዘይ ኮይኑ ግን ሕጂ ተጋዳላይ በቃ ንህወሓት ኣሚን ኢሉ ዝመውት ሕቶ ዘይሓትት ዝተባሃሎ ዝገብር ኣብ ግዜ ህወሓትን ሻዕብያን ተጋዳላይ እዚ እዩ ዓዲ መትከላውነት እዩ ትግራይ ነድኡ ኣይሓሊ ንደቁ ኣይሓሊ ንመራሕቲ ህወሓትን ሻዕብያን ግን ጥር ኢሉ ዘይሉ ህይወት ዝሓልፍ ተጋዳላይ እዚ እዚኦም እንተኣሚኖም ክትጉርዎ እዮም ኢሉ እዩ ተፃሚዱ ተፃመድቲ ኮይኑ ካሊእ ትግራይ ዓዲ ትድኤፍ በዓል ብራን እዚ فكروا حدا كزي صوم دقيرنا أنا من عصا هبا يلي تلو حدا كزي كاب مأخر عبد زلينا تأمر يلي عرسنا لخلنا أنا تلو حدا كزي العلمة بيجتني أنا عرسنا كنا محد المخلنا تلو زربا زي أسمعوا زربا ملسي مرار ملسي أمي دلوقتي خم تفكروا حدا كزي صوم دقيرنا أنا من عصا هبا يلي تلو حدا كزي كاب مأخر عبد زلينا تأمر يلي عرسنا لخلنا أنا تلو حد كزي العلمة بيجتني أنا عرسنا كنا محد المخلنا تلو كاوطني حكم لله مدحني تخلكنا نلا تخلكنا يا همزي تخلكنا أنا لكم لله تقرعوا مالتي تتصمي ده يدت لخاي صلاة يدت لخاي يا ملس بك تتصميدنا أنا تبلا لها هو فيدرال منجستي نمنتاي تلعلو بجت تتمت كفيدرال منجستي مدحني تتمت ندادت تتمت مقعزي أير تتمت وا مش شعبي هذا تسميت كوزي هذا فيدرال منجسي قتل أي خلا تدي لخا وهنيكم خفتي ولا خيركم كخيك عدها لمتو خيركم كاومتو تبجت تقولوا لك كاومتو كاو يسلع لكم تمدحني تلكاوتي نداد لكاوتي ويسولكم تصمدوا سولكم لا ميديا ايتو سولكم تصمدوا تزوي طقم يا بس أنت خمس تهزك قدام تعال تخاف تاتهم سخاتو تهزك تايديركم تهزي طلع أينا لكم أو استشامي يوم ميديا وتخم كأولا لبجت خلينا مدحني خلينا ناولكم تهزو تساقيبو قرش خلينا تلو عند حتى تجنزيلكم خونكم تجنزيلنا أنا لكم بناعكم أنتنا محدر وتهزي وين دحر عقم زي ولكم رتلا محدر أكل هو زيادة أو علوان تايلهم قبروا نتزم محدر أكل نحنا نخلنا إلهم وا تزخل أكل كيركوبهم كوعمنا معلتاوي نابكينات زاتو زلو ببجزيو تزخل أكل سي كيركوبهم جيتاچو سلازخل نايلو تحيل سلازخونه من اسي سلازخونه تግራይ كقيرا متجمره نمن اسي حتات من اسي حتات ولدو خفر متجمره 20 قلملنا عمت تጨቁኑ ዝነበረ መንእሰይ ትብዓት ስለዝፈጠረሉ ሀታ ቢደሙ ኮይኑ ደሞዝ የተለቀቀና ይባ ባጀት የተለቀቀና ይባ ሰራሕተኛ መንግስት ባ ደሞዝ ይንኸፍሊ ዝወርሕ እዚ ሕክምና ባ መድሓኒት ባ ቋሪጥና ነዳድ ባ ወዲና ታይ ማለት እዩ ከዓድ ሃለ ከምዚ ትኸፍሎም ያ ከዓድ ሃለ ከምዚ ነዳድ ተቲ ድሕራው ዘይብሉ ኮይኑ ዓመፅ ሓላው ዝብል ትጥቀመሉ ናፍቱ ለህዝብ ጠቅም መንግስቲ متي خاوزي ترى داريخا مفتح تقمط exactly يا لا ندرق خوخي عندنا خركاس ايرترا نابز درق قوحو عدوه كوحي بقى ايرترا ابغزي شعبيا كوحيا درق مدري بدا قدام هم زيبا بجس بخلكنا زيبا فينا حدي حس وي ورد وي متي خاوزي ترى دارا وي كوخي يمسخا انتزهب موازات فترة الإيدة لها يا وا نيخم دربو حالي حذو وما تخمو استرادة ديخم مفتح فتارو ويكاو خياتي هزو تفضل أمري ولي سرحتني من تفضل أمري ولي تصدم زي تفتحي أبلع على كفيلكم زلو كفيلنا أنا محضر كائنات الوزلو ليه ما مدري ليه سو كبرات تخاتلت ليلو تي في حصر زبل حبريتانا نزي مسل صبغت يا بقى عموداتا صبغ يرو ملسي كاباين العلي ملسي هبومي
ዝግባእ መልሲ ከዓ ናይ ጽምዶ እዛ ዝሓውና ኣብ መወዳእታ ዝገለጸ እያ ክሳብ መወዳእታ መደበይ ምሳይ ስለ ዝጸናሕኩም ኣመስጊነ ክቡራት ተኸታተልቲ ልሎ ቲቪ ሰላም ጽንሑ